السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ اش اخباركم؟ كي دايرين؟ مهنيين؟ كلشي هو هذا. كنتمنى من الله تكونوا على خير وبخير. معكم اسماء دوريون. بغيت نشارك معكم وصفه ديال الخبيزات اللي كنديروا في المناسبات، في العراسات، وفاش كيكون عندنا الضياف، وحتى لينا في الدار ان شاء الله كيجيو زوينين زوينين زوينين. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je voulais partager avec vous des petits pains. Moi, je me rappelle de ce pain-là que quand j'étais toute petite au Maroc, on l'achète dans la pâtisserie et maintenant on le fait à la maison. C'est très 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 bon, c'est très très bon et c'est facile à réaliser ce pain. Je vais vous donner les ingrédients. غنعطيكم المقادير البنات. عندي هنا كيلو ديال الطحين، دايره 700 غرام ديال السميده رقيقه الفينو ديال المغرب، و 300 غرام ديال الطحين فورس لا فارين. Alors 700 grammes de semoule extra fine et 300 grammes de farine. عندي جوج معالق كبار ديال السكر سنيده، معلق مسوحين. عندي جوج معالق ديال الخميره ديال الحلوه، حيت دابا شويه البرد درت شويه ديال الخميره زايده باش تخمر ليا حيت الحل برد عندنا. J'ai 2 cuillères à soupe rasées de sucre en poudre et j'ai 2 cuillères à soupe la levure pour le pain. J'ai 25 grammes ديال الزبده، 25 غرام ديال الزبده، 25 غرام دو بور. عندي جوج معالق كبار ديال الحليب بودره، 2 cuillères à soupe de le lait en poudre et j'ai une petite cuillère de sel et 2 cuillères à soupe de l'huile. والماء على حسب الطحين اللي عندنا. فاش غادي نسالي غادي نقول لكم شحال ديال الماء خدا ليا. هانتوما غادي تشوفوا الطريقه سهله. بسم الله. وغادي نديرو سنيده لو سكر، الخميره، الحليب، الملحه والزيت ديالنا. بالنسبه للناس اللي ما عندهمش العجانه ماشي مشكل، عجنوها بيديكم. Voilà, pour les gens qui n'ont pas le pétrin, il n'y a pas de souci, vous pouvez le faire à la main. وغادي نخليو هذاك العجانه ديالنا الدور بما تخلط لينا هذوك المقادير، وعاد نبداو نخويو في الماء. On va laisser le pétrin tourner un petit peu avant de mettre de l'eau. Ensuite, on va rajouter de l'eau petit à petit. J'ai de l'eau tiède. الماء دافي البنات، يكون دافي، ما يكونش سخون بزاف ما يكونش بارد بزاف، دافي كما العاده. بسم الله. وغادي نبقى نخوي الماء شويه بشويه حتى كتجمع لينا العجينه. ما خصهاش تكون قاصحه وما خصهاش تكون جاريه، شويه بين وبين، وهي كتكون العجينه ديالها مطلوقه شي شويه كمان، مي ماشي بزاف. Il faut pas que ça soit épais, la pâte épaisse plutôt et pas légère, entre les deux. هانتوما كنخليوها تسبلك مزيان، مره كنبقاو نزيدو في الماء واحد شويه حتى كتسبلك لينا مزيان. كنشوفوها العجينه ولات مرخوفه ورطبه، خصوصا تكون رطبه ومطلوقه. Voilà, on laisse la pâte pétrir un petit peu. Il faut que ça soit douce la pâte. هاهي العجينه ديالي تخدمات. دات ليا 3 الكيسان ونص ديال الماء ديال العنبه، 750 مليلتر ديال الماء. Voilà, ça m'a pris 750 millilitres d'eau tiède. Après, ça dépend les farines, hein. Il y a des farines qui ont besoin plus d'eau, il y a des farines qui ont besoin de moins d'eau. D'accord, c'est à vous de gérer. Donc voilà. البنات كاينه فرينه اللي كتشرب الماء، كاينه فرينه اللي ما كتشربش الماء، على حسب الفرينه اللي عندكم. انا خدت ليا 3 الكيسان ونص ديال الماء ديال العنبه. وفي هذه المرحله هذه عاد غادي نزيد هذيك الزبده بدرجات الحراره ديال المطبخ
Voilà, je vais rajouter le beurre, les filles. Température ambiante, bien sûr. ما تكونش باردة. Il faut pas que ça soit frais du frigo. صافي وغادي نخليوها تخدم لينا باش تجمع لينا هذيك الزبده مع العجينه. فوالا on va la laisser travailler un petit peu le temps que ça se mélange avec la pâte. هانتوما هي العجينه ديالنا تجمعت لينا مع هذيك الزبده. هانتوما شتي كي كتكون ما كتلصق ما قاصحه. Voilà les filles, on a bien mélangé le beurre avec la farine, avec la pâte plutôt. Il faut que ça soit comme ça, elle colle pas dur. Et maintenant je vais la laisser reposer le temps que ça gonfle. Elle va doubler de volume et je reviens vers vous. غادي نخليها البنات غادي نغطيها بالفيلم اليمونتير وغادي نرجع معكم ان شاء الله فاش غادي تخمر ليا. خصها الحجم ديالها يولي دوبل. فوالا كنحاول نشرح لكم باش تفهموني وغادي نرجع لكم ان شاء الله. هانتوما خمرات لينا العجينه. Vous avez vu, ça a doublé de volume. Voilà, bismillah. On essaye de dégazer tout ça. نفشوها البنات نخويوها من هذيك الخميره. المهم ما عرفتش كيفاش نقول لكم هذيك الكلمه. المهم راه الفيديو كيوضح. ها انتم البنات كتجي زوينه وخفيفه ما تخافوش منها واخا تلصق لكم ميم ساكول فو با افوار بور. فوالا ما كتلصقش بزاف راه فريمون. الا شفتوها غتاخدوا واحد شويه الزيت. لا شفتوها لاصقه معكم غير شويه. فوالا اي فو كوبي دي بوتي. الا بغيتوم تعبروهم البنات عبروهم ماشي مشكل. Si vous voulez les peser comme ça ils sont tous les mêmes, il y a pas de problème. Moi je vais faire à l'œil. انا كنبغي نخدم عيني ميزاني. فوالا ديروهم شويه صغار باش يجيوكم زويونين. فوالا وغادي تكملوا هذه كلها. انا قالباها غادي تكملوها العجينه كلها. ما غنطولش عليكم وغنرجع معكم. هانتوما البنات انا ساليتها غادي نخليها تخمر ليا واحد شويه. داكوغ خذوا البلاطوات. لا خصكم بلاطوات بزاف خذوهم. انا خديت جوج بلاطوات وغادي نشوف اش غادي نبغي نكرس حيت ما كنكرسوهمش بزاف. وغادي نخليها تخمر 5 ولا 10 دقائق ونرجع معكم. Voilà les filles, je vais la laisser reposer 5-10 minutes. Donc voilà, et je reviens vers vous pour vous montrer la suite. هانتوما البنات هي خمرات معايا غادي نبدا نقرص فيها. فوالا ما تقرصوهاش بزاف غير واحد شويه. انا نقصت من البلاطو نقصت منه العجينه باش نلقى راحتي باش نقرص وباش ما يلصقوش ليا بزاف. فوالا غنقرصهم كلهم وغادي نرجع معكم ان شاء الله. فوالا لي في دونك سي بون. Voilà les filles, maintenant on peut aplatir le pain, pas beaucoup, un tout petit peu. J'ai enlevé un peu de pâte, comme ça j'ai la place pour travailler et quand ça gonfle ça colle pas. Donc je vais faire tout ça et je reviens vers vous après pour vous montrer la suite. هانتوما من بعد ما قرصت العجينه كلها خديت صفر بيضه وشويه ديال الحليب كما العاده. Voilà, j'ai pris un jaune d'œuf avec un peu de lait et je vais badigeonner le pain. هانتوما البنات غتاخدوا موس وغادي تقطعوه. ماشي تقطعوه كامل حتى يتقطع غير غتشرحوه. Voilà, vous prenez un couteau, vous marquez le pain, il ne faut pas le couper jusqu'au bout, juste vous faites un marquage.
هاد الخبيزات هادو كنديرهم من شحال هادي زوينين كيجيو غزالين كتقدروا ديروهم في الكونجيلاتور vous pouvez les mettre au congélateur une fois que c'est cuit ça se garde super bien زوينين كيجيو خفاف وهشاش وبالنسبه للناس اللي ما كيتوجدش عندهم الورق الزبده ماشي مشكل يدهنوا الطاوه بشويه ديال الزيت ويحطوا العجينه ديالهم ما كاين حتى مشكل. Voilà, je disais comme les gens, s'ils n'ont pas le papier cuisson, il n'y a pas de problème, vous mettez un peu d'huile sur le plateau et vous pouvez poser votre pain. تقدروا ديروهم في الكونجيلاتور une fois يطيبوا البنات وتخليوهم كاين حتى مشكل كيتسازغارد بيان. غادي نخلي العجينه ديالي تخمر واحد 10 دقائق تقريبا وغادي نرجع معكم. البنات قبل ما تخليوها تخمر ما قلت لكمش ديروا فوق منها شويه ديال الجنجلان حتى ساليت التقطاع تاع الخبز وعاد قلت كاع ما قلت لهم يديروا الجنجلان. Voilà, j'ai oublié de vous dire que vous mettez un peu de sésame blanc en préférence. Après s'il y a l'autre, il n'y a pas de souci hein. هذا الجنجلان الابيض البنات ولا ما عندكمش موجود ماشي مشكل وتقدروا تزينوا باي حاجه بغيتوا بالشانوج كيقولوا لها الحبه السوداء ولا اللي بغيتو ماشي مشكل. هو بالزنجلان كيجي زوين كيجي بحال ديال الزنقه. Voilà. Et maintenant vous la laissez reposer. ها الخبز ديالنا طاب البنات جا غزال زوين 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 خفيف كيجي خفيف وهشيش فريمون جربوه غتعجبكم الوصفه ان شاء الله. سخنت الفران على 250 ديال الحراره عندي 250 هو لو بلي فور عندي يعني مجهد. فوالا كتعرفوا الخبز ما خصوش يطيب على الفران يكون بارد كيخصو يكون سخون وطيبوه من التحت وعاد هزوه من الفوق. وهذا الشيء اللي غادي نقول لكم وكنتمنى من الله الوصفه ديال اليوم تكون عجبتكم وما تنساونيش باللايكات ديالكم والتعليقات ديالكم وبارطاجيو مع صحاب والحباب باش تدعموني كنشكركم بزاف. Voilà, regardez le pain comme il est léger, c'est vraiment très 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 bon. Il faut vraiment essayer cette recette et comme je disais tout à l'heure, vous pouvez le mettre au congélateur sans problème. Vous le laissez refroidir, après vous mettez dans des sacs congélation et mettez au congèle si vous voulez. Moi ça m'a fait avec la quantité de semoule et de farine, ça m'a fait 14 pièces. Voilà, après si vous voulez encore faire plus petit ou bien plus grand, il n'y a pas de souci. كما قلت البنات خرجت لي 14 حبه ولا بغيتو تزيدوا تصغروه ولا تكبروه كيف ما بغيتو كيجي زوين زعما الصراحه. ها نتوما شوف كيجي مدلوك وزوين وخفيف. Voilà les filles, vous n'oubliez pas, vous me laissez vos commentaires, likez, partagez avec les amis et j'espère que cette recette, elle vous a plu. Merci beaucoup et merci, à bientôt Inch'Allah. Salam alaikum, salama.